السلام علیکم، کیا حال چال ہے؟ تساں ٹھیک ہے؟ میں سارا اپݨا ابوبکر علی جی، میرا یوٹیوب چینل تے پاوے کوئی گھنگی۔ اڄ دا ولاگ کرݨ سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، گھنٹی دے بٹن کوں آل کرو۔ تساں ݙیہدے پیو سو سامݨے دے پئے ہیں ٹائم بیج کھاد ݙیوݨ۔ اڄ حج دا ݙیہاڑا ہے، ماشاءاللہ، صبح عید ہے، ایڈوانس عید مبارک ہووے ساری سنگت کوں۔ آؤ سنگت ݙکھیندے جو کھاد چھٹیندے ہیں، بیج دا معائنہ کرویندے ہیں۔ ساݙے نال نال رہو، ساݙے چینل کوں سبسکرائب کرو، گھنٹی دے بٹن کوں آل کر چھوڑو، مہربانی۔ اے سنگت ٻیٹھی ہے کھاٹے کھٹاں دی۔ حالت کیا ہے؟ ٹھیک طبیعت صحیح۔ بھاٹری میرا حاجی۔ ہاں، ساری پر بھاٹری ٻیٹھی چبڑی۔ اے ساری سنگت ٻیٹھی ہے۔ عید حج کر ڳئے؟ حج۔ السلام علیکم۔ کیا خیر؟ کیا خیر، خوش تکڑے، موج باری، ٹھیک ٹھاک۔ ٹھیک۔ کیا حال ہے ابوبکر، خوش ہے؟ دعا شکر بھی خیر، طبیعت صحیح خیر۔ طبیعت سیٹ سکون؟ خیر۔ ویور اساں ہیں ٹائم نکتے ہیں سومر موری۔ سومر موری سٹاپ تے ویندے پئے ہیں، چلو سارے سدھے اساں موٹر سائیکل چڑھے ٻیٹھے ہیں۔ تساں ݙیکھ سڳدے ہو، اساں روانہ ہیں سومر موری طرف۔ اے روڈ تھی ڳئی ہے، سارا بیجا تھی ڳیا۔ ماشاءاللہ، اڄ پاݨی بہترین ہے۔ دوسرے پہ سومر موری طرف روانہ تھئے ہیں۔ بس ݙیکھ سڳدے ہو، جو سومر موری دا ماحول چیک کرویندے ہیں۔ سنگت ݙیکھ سڳدے ہو، اساں سومر موری کھڑے ہیں سٹاپ تے، جیڑھا مطلب رو ٻیٹھا ہے مستری موٹر سائیکل دا۔ اے کاریگری نویں ٹھائی ہے، اے ٹریکٹر دا کم ٹھایا، بہترین کم ہے ماشاءاللہ۔ ݙیکھ سڳدے ہو سنگت ہے، مطلب رو ٹریکٹر ٹھائے نا، موٹر سائیکل دا کم بھی کردا، نال نال اے ڈھلی ہوندی ٹریکٹر دی پچھوں اتھاں ڈھلی دا کم، اے تھی ڳیا ہل۔ ماشاءاللہ بہترین کم ہے دن۔ اے کماں جے ٹریکٹر تھی ڳیا نا، ݙیکھ سڳدے ہو ٹن بھی تھی ڳیوس۔ ایݙے ٹن بھی ویندا ہے موٹر سائیکل ٹریکٹر ہے۔ ماشاءاللہ بہترین کم ہے دے۔ ایݙا کماں دے وچ ووٹ ملاݨا، ساݙے چینل سبسکرائب کرو، لائک کرو، مہربانی، شکریہ۔ رو ٻیٹھا اساں ݙیکھ سڳدے ہو۔ نال نال اے ٹریکٹر بھی ٹھہیندا ہے۔ اے کھرا ہل ہے، اے ڈھلی ہے۔ لو جی، اے سنگت سائیں ہݨ ڳنڈھا ݙیندی کھڑی ہے، وچ پاݨی نال لڳدا۔ واہ، اے کھڑے نہیں، سنگت ڳنڈھا ݙیندی کھڑی ہے۔ بیجے اچ ساریاں دے بیجے اچ پاݨی نال لڳدا، سنگت کھڑی ہے۔ ڳنڈھا ݙیندی کھڑی ہے، پاݨی واہ اچ پورا سارا ہے۔ ݙیکھ سڳدے وے۔ او اے سامݨے جیڑھا بج ہے، ایہو اے ملویر دا ہے۔ او اے جیڑھا سامݨے نکلدا پیا بج، ایہو ملویر دا جیڑھا ہݨ ڳنڈھا ݙیندا کھڑا ہے۔ اے دا حاجی کھڑا ہے۔ اے والا سامݨا بج ہے، ساݙا تھی ڳیا۔ تساں ݙیکھ سڳدے ہو، او سامݨا بج جیڑھا ہے، ایہو ملویر کمال دا ہے۔ جیڑھا ڳنڈھا ݙیندے پئن، ڳنڈھا نہیں آندا۔ چیک کر سڳدے وے۔ میں نہیں نا، تساں آپ تکڑے تھیو۔